سلامات كما يتخونوا كما يلهم الحمد لله لمون كم تلمود از محارو ميديا ازرارتو زغون زعباتات كنرينا سنجل كاسر حدار كاسما اشي كمو كن انتينا نسمع زلنا بزعبا في بين حفتنا ناي مودعت أذى أبويا ولدنا مالتي لو سجا سهلة لم حدا فلتني سجا سهلة حتى إمباسي إرتراي خير الله كلكم إرتراي ودايكم تفطيهم سدناتكم تفطيهم أو ميديا واتيهم تقبلون أجر تفطيهم اشي كمو كنا عخون كذا نقعن كهدسن زغول فيديوهات تزجاجيم انيو اشي جايس دك ختمات وينكم محل فوز فيديو ناخهم يخوني مالت دك قطرسي ازين تايبان دبر حول تودي كوسر حجميرو عشان ودخها وقول 3 شهور وري محدث لك حسكي اشي زيومن كالوتومن كندرينا سناي مكتال اشي اشي سلام كورات تخاتلتنا انكو عبدحن مصاونا زفار زغنا channel استخدم فيديو مجمرنا ذا channel لا حدش زغونكم سبات سبسكرايب شير لايك بمغار دغافكم يفلينا ليتس جو አይተዝሕላ ሀባነ ዳዲ ሸርብ ወሎ ይበላል በገንዘብ ይጠጣል በገንዘብ ግን ኬት ይመጣል ገንዘብ ኬትም ሰርተሽ ነው ወዲ አንቺ ካልሰራሽ ማን እንዴት ይመጣል መስራት አለብሽ ውዴ አይኮን እንዴ ቤተሰብ ተዘይ ሰርሕናስ ከማንን ከመጽየቅልን ገንዘብ ስለዚህ ንስራህ ተሰርሕናት ገንዘብም ጽየቅርን ቤተሰብ ያሆነ ዲዩ الو انت برحول تودي كوسر حجميرو عشان ودخها وقول 3 شهور وري محدث لك حسكي 3 شهور ايش وا اتا اسرح سعده تكون كمصيغا غريفويو اصلي نبسرو اقواريت يدهر السرح واي انت هونغا وا بسرما سو كوين خسر يولن كدقس يزلو 14 ساعات قدم كون اذا خفت جسمني سرحتي ويلا كنت اقري مكان يرى قنا انت ما حد غير حاجه طلعت فررم كاي خري هيا دخا ناي من تايوعد تسرح انت قارج كايوكو 400 شيخ خاطق انت مو كان انت خاطقفلو نسخانني كان تغزا شيت كاتخفلو ها محساب تسانو ولا رجن بايزوي منم اي هبكا ها بيتسب ناو عدا يزفككا ناو زي كونه زي حسوكا يا نغري توكا ازي غون دخلنا ولدي منم تغورو تامر يلكان ፈጣሪ ባዕሉ ቆጽይ ሃብካሪ ዝባል ታይ ዝባል ብቻ ትምስላ ሓግዙነ ኮመንቱ አገን ያው بزخونه بعلخون كنستهاغلو يزغبلنا ولادنا سي بمس فطاري حجز بعلناون عند استخاخلنا يخنا عبي يزغبا بيتسب ندقصعنا يو تانديو خعب خلنيو يخنا يديو اودات كمزي قال ايتمرصو اقارصو كمي ترارو اقبطبط اكلالنا اقومطمط اقواننا اطويواي اتحساسو انا يماماي افنጫ شوار اصابعتا صفار اكايدا ابزار صوايا غنጫ معتب زي تقبر درقيحة خسادة تقليلا زر السعر وهلنا ولدا قمتي عينة قوال عيتلي كان زحوي شلل ايتي والله تقبل له مخري صبو تقبيله مريم تقبيله امزي بكا تنزل كين مسفرتي كتم ماله خطقلني وا مساي تقدقال مساي تقصل قال حسولو زي يخون يدي يتسب እስቲ ዝምغር غميريكم ቤተሰብ حسابكم دما كافلنا كومنتنا نقصل እሺ ጋይስ ደቅ ከተማት ኮይንኩም ማሕልፎዝ ቪዲዮ ናኹም ይኾነ ማለት ደቅ ገጠርሲ እዚ እንታይ ይባሃል حسيو ታወድና እንታይ ይባሃል በሉ መልሱ እንታይ ይባሃል ኣብ ኮሜንት መልሱ ለከለ መልሱ ማዚያ ማለት እዩ ደቅ ገጠርና ያልኩ ከይተሓሱ ደቅ ገባራትና ያልኩ ከይተሓሱ أنا عم تمرق مرة واي ولعكم يركوكم تمام كده أمين ولا أمين ولا أمين بالبيتسب استي أنا كتسميعهم ندقات أم خوينة ملسي أغميت أيه يجني أو ملسهم ترى اليوم من الله هيكون أنتوا سواد تملس أغميت أيه برقد جن هيكون أنتوا دما حساوكم أو كومنت بيتسب أنا
أيامروز تناديدهم تاينيوم تايرخيبوهم أبي فازر حنقول كاتزر هاجا جبال تاي قدو أجيلك فازر سمع سي ما حاسو تقص لو عالم تغيره ولا الدم يحجز له حتى انا يجي انت خبل خنوز هون خنا يخلينا ولا هي رقم شنتي رقم شنتي أنا خاشم تقول تدلي يا خا ما عرفوا غام حجني تاين مالدلي خا أيامروز أنا تردن تاين مالدلي خا يا خوني ديوتسه تاين مالدلي استي حسابكم كومنت ከዚህ በኋላ የምትለብሱት ልብስ አስተካክላችሁ ስለማይመለከታችሁ ፔሬድ ቀይ ልብስ ለብሰ የኔና ሃቲ ስላሳደገችኝ ቀይ ፔሬድ ትዝ ብሎኝ ነው ምናምን የሚባል ወሬ የለም። ቆፍጠን ያለ እንደ አባቶቻችሁ እጀ ጠባብ ለብሳችሁ ጭራ ይዛችሁ ብቅ ማለት ነው። የውጭ ሀገር ስታይል ኢትዮጵያ መጣለው ብለ ቦርሳ ለብሰ ምናምን መተ ጠቅላላ እስር ቤት አንድ ወር ነበር ትንሽ ቂጣችሁን ቸፕ ቢያረጋችሁ ጥሩ ነበር። እኔ የተቃወምኩት ያዶናይና ይጃኒ መታሰር እንጂ እናንተ አንድ ወር ቸፕ ቆፍጠን ያለ ወንድ እንዲወጣችሁ ያስፈልግ ነበር። ይሄ ዘይት የጠገበ ዱላ ማቅመስ ነበር ቂጣችሁ ማለት እንዴ። አሁን እኮ ፔሬዱን አሁን ሲያዩ ሰው ነገናይ ሲል ባክሽን ሆዴና አሞኛል ምን ሆነሽ ጆሲ ላይ ነኝ ይላሉ። እስከዚህ ድረስ ሴቶች እስካላግጡብ መታወራውን አታቀም። እስክስ ያለው እንደ ኢትዮጵያ አትወድም። ቆፍጠን በሉ። ልምጥምጥ ቀይ ለብሰ ጥቁር ለብሰ ቦርሳ ይዘ ኢትዮጵያ ሀገሬ እንዲህ አይነት ነገር አትወድም። ክብራችሁን እየጠበቃችሁ ተስተካክላችሁ መኖር አለባችሁ። አይ ባይዘይ ሮማን ዞለተው ሲኳ ማለት ደስ ይል ሐሳብያ ወንድስ ወንድኽ መስልኒዮ ቆፍጠን ሆልኒዮ የኾነ ዲ ቤተሰብ አተዘሮ በዛፊ በመሐተራ ሞኒካ አንተ ጋር ምን ሸርብሉ ዋለው ግን መስለ ናይ እናግና መስለን ምን ሕጅ እንዲም ነጊሮም ምን ሓፍተይ ናይ ምሮ ጸገም ገይራ አላ ካብ ኤርትራ ትሒዛ ኣብ ቆቁርብተይ ሰዓብ ኤርትራ ጀሚርዋ ሕጅና ብዝምስ መጸት ከኣኒ ብጣዕም በርቲዕዋ በቃ ከንሕዛይ ከኣልና መጀመሪያ አፍታ እንዳሙለር ፋሽን ከይዳ ዙሪያ ገለገለ ርያ ገለመለ ሽዕሱሃ ጥዒት ተላ መሲሉ ወኸኣኒ ብድሕሪኡ ካብ ኣኸይዳ ከኣኒ በቃ ክስተጌራ ከምዚ ኮይና በቃ ድሓር ኩሉ ኩነታታ ምስ ረኣዩ ክሕዝዋ ተደለየ ከዓ ክሕዝዋ ይከኣሉና ኣብቲ እንዳ ሽሮድ ረኣኻያ ሽሮድ ዝገለት ብሎ ነበረት هو ምኑ ጠፊኣቶም ሲኢኖማ ያም ሕጂ ኣብኡ ኮይና ቪድዮ ሰሪሓ ድሓር ድሕሪ ክንደይ ረኺቦማ انت من استقبال شيء سبب انا ايوان دخلت كيد ليا بقى اخذ كيد يدلي يجي باسبورتات ترخيبو قال مالي وغندا تاهلو وغندا تاهلو تحت يتعدى افتر تخين بالماجلوتا كل انت المسارح تمست اخيدني لا توجه الى كلام باي لا مارون تغزا سورحي لنا عندنا وصينا بز مرغم تري قدمكم تمعكم بعدينا غزا سورحي لسبكاي وصينا من نبل انت حزنك يا كن بزي محسب بونت بتعمي فيديو مالت ريخاس بتعمي خاتحزن اش بيت استنافتني موداتا مدبي كوسدكم سوغن بزعبا فيفنينا استي نوح زي لمدبنينا تخاتاتلنا نملس بيتسب ناي موداتا ازا ابويا ولدنا مالتي لو مالتي سغا سهله لمحله فلدني سغا سهله حجي امباسي ارتراي خيرالو كلكم ارتراويان ጉዳይኩም ትፈጥዩኹም ስድነትኩም ትፈጥዩኹም ኣብ ሚዲያ ወጪኹም ትገብርዎ ነገር ትፈጥዩኹም እዚ ዱባዩ ካቱ ከለኹ ካሜራ ሲኢሎም ነም ኣብ ሙለር ፋሽን ኣለኹ ሕጂ እንተ ደኣ ንብረተይን ፓስፖርተይን ዘምፂኹሞ ሕጂ ላይፍ ክወፅእ ኣነ ክልተ ደኣ ዕድል ሂበኩም ኣለኹ እሊ እዚ ቪድዮ ዝረኣኹም ኩልኩም ሳፖርት ግበሩኒ ገንዘብ ለኣኹለይ ወይ ድኾነ ግበሩ ብቻ ካብ ዱባይ ሕጂ ክወፅእ ደልየ ኣለኹ እዚ ዓይነት ፀገም ኣጋጢምኒ ኣሎ ኩልኩም ብኣይ ትግደሱ ኤርትራውያን ኣሕዋተይ ኮይኑ እዚ ቪድዮ ናብ ኩሉ ሰብ ሼር ክገብሮ እየ ፓስፖርት ያምጡልኝ ንሁሉም ስለዘለኹ ድኻም ኣለኒ እመይት ኣለኒ ዘለኹ ቦታ ከይተሓትኒ ፓስፖርተይ ካብ ዘለዎ ሃልዩ ሕጂ ተዘይመፅዩ ናይ ባስ ኤርትራ ይሄድ ኣለኹ ክቡራት ኣሕዋት ስነ ጥበባዊት ፌቨን ሳህለ ሰይቲ ኣማን ሞደሻ ኣብ ሰዓት እዚ ኣብ ዱባይ ትርከብ ዘላ ከምዚ ክንሪኦን ክንሰምዖን ፀናሕና ድማ ኣብ ደሓን ዝኾነ ኩነታት ዘላ ኣይመስለንን ማለት እዩ ማለት ምስተዕና ዘላ ኮይኑ ኣይስማዓንን እዩ ስለዚ ኩላህና በጃኹም ሙሉእ ምሕረት ይወርደል ክበልዋኹም ከም ድማ ነዛ ቪድዮ እዚኣ ላይክ ግበርዋ ሪፖስት ግበርዋ ላይክ ትገብርዋ ከለኹም ናብ ኩሉ ሰብ ስለትበፅሕ
ኩሉ ሰብ ድማ ነዚ ሓፍትና መታን ክረዳ ብፍላይ ከዓ ኣብ ዱባይ ዘለው ብፍላይ ድማ ቤተሰባ ቀረብታ ዳሃይናይ ሓፍትና ክገብሩ እንታይ ጸገማ መታን ክፈልጡ በጃኹም ክብራት ይዋት ላይ ግበርዎ ናብ ኩሉ ሰብ ክበጽሕ ሰላም እንዴት ናችሁ? በሩግና በቅርብ የምትገኙ ኢትዮጵያውያን ኤርትራውያን ተጋሩ ሰላም ነው ወይ? ኣብ ዱባይ ትርከቡ ይሕዋትና ኣብ ጥቓ ዘለኹም ድማ በጃኹም ዳሃይናይ ፌብን ሓፍትና ግበሩ እንታይ ጸገም ክበልዋ ኣዛራርቧ ምክንያቱ በኣዛራርባ ጽቡቕ ዘላ ኮይኑ ኣይስማዓንን ወላውን እቲ ንሳ ፖስት ትብሎ ዘላ ብፍላይ ከዓ ኣብ ውሽጢ 5 ሰዓት ፖስት ትብሎ ዘላ ናይ ነገር ጥዕና ኣይመስለንን ክብራት ይዋት ናይ በሓቂ ፓስፖርታ ዝመንጠልኩም እንዳሕራሊኹም ድማ ፓስፖርታ ሃብዋ በጃኹም ፓስፖርታ ሃብዋ እግዚአብሔር አምላክ ሙሉ ምሕረት ይወርደልኪ ፌብን ሓፍተይ አምላክ ምሳኺ ይኹን ኩላህና ምሕረት ይወርደልክ ፈጣር እንበላ ሰናይ ትምኒት ንግለጸላ ኢና ገለገለ ሰባት ኣብቲ ንሳ ፖስት ዝበለቶ ክትጸርፉ ኣዲው ዝኾነ ኣሽሙር ዲው ገለ ቃላት ክትጽሕፉ ላሪአኩምሞ ጽባቕ ኣይኮነን ክብራት ይዋት ምክንያቱ ኣብ ደሓን ኩነታት የላን ክብራት ይዋት ምስ ሙሉ ጥዕና ዘይብሉ ሰብ ተጻሪፍና ዲው ወይ ከዓ ሕማቕ ነገራት ተዛራሪብና ተሃላሊኽና ጽባቕ ኣይኮነን ነዛ ነብስና ኸ ዝሓዝና ላ የለን ጽባሕን ወንታይ ጋጥመና ስለዘይ ፈለጥና ሰናይ ቃላት ተዛሪብና ንሕለፍ ክብራት ይዋት እግዚአብሔር አምላክ ሙሉ ምሕረት ይወርደልክ ዝሓፍተይ ማዓረይ ንበላይና ናብ ኩሉ ሰብ ክበጽሕ ብፍላይ ከዓ ቀረብታ ቤተሰባ ነዚ ቪድዮ ሪኦም ክሪእዋ ዳሃያ ክገብሩ ክሓትዋ እንታይ ጸገማ መታን ክፈልጡ ፕሊስ ነዛ ቪድዮ እዚ ኣላይ ግበርዋ ናብ ኩሉ ሰብ ክትበጽሕ ብፍላይ ድማ ኣብ ዱባይ ዘለኹም ሕዋትና ዳሃይናይ ሓፍትና ግበሩ ኣብ ሰዓት ዝፌብን ኣብ ዱባይ ስለትርከብ ዘላ ፌብን ሓፍተይ እግዚአብሔር አምላክ ምሳኺ ይኹን ሙሉ ምሕረት ይሃብክ ፈጣሪ ኣደደቅኻ ይግበርኪ ብሰላም ዓዲ ክትምለሱልኻ የምጸልክ ፈጣሪ يقنلك كبرات يوات بتعمي زحزن بيتسب بتعم مالتي استي بيتسب محرت يورد الكبلوا عدناقتان فتوتان زخونكم ازي لبيتسبنا لهم مدنا ازيوم وصل نيرهم بخالي فيديوز كعن راخب ببزلهم يمتشهم زي فيديو تتمتشكم بيتسب سبسكرايب مقاري ترسيعهم يمتشهم شير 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 اسي شير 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 لايك شير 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 اسي شير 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 لايك شير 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 اسي شير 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 لايك شير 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 اسي شير شير